رب کائنات نے ارشاد فرمایا وبالوالدین احسانا، میرے اللہ نے فرمایا لوگوں اپنے ماں باپ دے نال احسان کرو۔ میرے لجپال تے کریم آقا نے ارشاد فرمایا تین بندیاں دیاں دعاواں اللہ کدی رد نہیں فرماندا۔ آکھیا آقا کون نے؟ فرمایا پہلا ہو انسان، پہلا ہو انسان جڑا اللہ دی راہ دے اندر سفر کرن والا، دوسرا او روزے دار جڑا روزے افطاری دے وقت دعا منگن والا، تیسرا باپ جدوں اپنے بیٹے واسطے دعا کردا ہے رب رد نہیں فرماندا، قبول فرما لیندا ہے۔ میرے دوستو اتنا مقام ماں باپ دا کہ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ مسجد نبی شریف دے اندر میرے نبی نے منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری سیڑھی تے میرے آقا نے قدم رکھیا فرمایا آمین۔ صحابہ نے عرض کیتی ہے میرے لجپال تے کریم آقا اس تک تساں ایسے کلمات ارشاد نہیں فرمائے، میرے آقا خیر تے جتنے واری آمین آکھی فرمایا جب جس وقت میں منبر تے چڑھن لگا ہوا جبریل امین آگے آئے، جبریل نے آ کے تین دعاواں منگیاں نے، پہلی دعا نے منگی ہے یا رسول اللہ اللہ کرے وہ تباہ ہو جائے جڑا شخص جس شخص نے اپنے ماں باپ نو بڑھاپے دی حالت دے اندر پایا انہاں دی خدمت کر کے جنت نہیں کمائی تے وہ تباہ ہو جائے۔ میں آکھیا آمین۔ میں دوسری سیڑھی تے قدم رکھیا انہیں دعا کیتی ہے اے میرے مالک و مولا وہ تباہ ہو جائے جس شخص نے رمضان دا مہینہ پایا تے روزے نہ رکھے۔ میں آکھیا آمین۔ انہیں تیسری دعا منگی کہ یا اللہ وہ بھی تباہ ہو جائے جڑا میرے مصطفیٰ دا نام سنے تے اوندے تے درود نہ پڑے۔ میں آکھیا آمین۔ پتہ چل گیا میرے دوستو جڑا ماں باپ نو بڑھاپے دی حالت دے اندر پا کے خدمت کر کے جنت نہیں کماندا اودے واسطے بد دعا کرن والا جبریل تے آمین آکھن والا میرا مصطفیٰ ہے۔ خدا را اپنے ماں باپ دیا بد دعاواں نہ لو میرے دوستو، اپنے ماں باپ نو ناراض نہ کرو، اللہ تے اودے رسول دی ناراضگی دا ذریعہ بن جاوے گا۔ میرے مصطفیٰ تو کسی نے سوال کیتا ہے پیارے آقا تے فرماؤ والدین دا رتبہ کی ہے مقام کی ہے؟ میرے آقا نے فرمایا ہما جنتوں کا و ناروں کا، اے تیری جنت بھی نے تے تیری دوزخ بھی نے، اے تیری جنت بھی نے تیری دوزخ بھی نے، اگر چاہتے ہو میرے دوستو درود پاک پڑھیں ماشاءاللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول جی قابل صد احترام علامہ صاحب اگر تقریر اردو زبان میں فرمائیں تو مہربانی ہوگی۔ ٹھیک ہے جناب۔ میرے دوستو رب کائنات کے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے پیارے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس زمانے کو بتا دو کہ ہما جنتوں کا و ناروں کا، یہ انسان کے ماں باپ اس کے لیے جنت بھی ہے اس کے لیے دوزخ بھی ہے۔ اگر ماں باپ کی تابعداری اور فرمانبرداری کرو گے تو جنت کے سارے دروازے تمہارے لیے کشادہ ہو جائیں گے، اگر ماں باپ کی نافرمانی کرو گے تو جہنم کے سارے دروازے تمہارے لیے کھول دیے جائیں گے۔ اب یہ تمہارے اوپر منحصر ہے کہ اپنے لیے جنت کے دروازے کھولنے چاہتے ہو کہ جہنم کے دروازے کھولنا چاہتے ہو۔ ذرا یاد رکھ لینا میرے بھائیوں، اتنا یاد رکھ لو کہ باپ اور ماں اتنی عظیم محبت کے دو پیکر۔ میرے دوستو اتنی عظیم محبت میں پہلے باپ کی محبت کے حوالے سے گفتگو کروں۔ اکثر اسٹیج کے اوپر دیکھا گیا ہے جب خطیب بھی آئے دات خان بھی آئے تو ماں کا ذکر تو زمانہ کرتا ہے لیکن باپ کے بارے میں شاذ و نادر ہی بات کی جاتی ہے۔ میں سب سے پہلے آج باپ سے بات شروع کروں گا کہ باپ اپنے بیٹے سے کتنی محبت کرنے والا، باپ اپنے بیٹے کو کتنی محبتیں دینے والا، اپنے بیٹے کو کتنی سہولتیں اور عافیتیں آرام دینے والا۔ سب سے پہلے اس باپ کی بات کروں گا جس کا نام آدم علیہ السلام ہے۔ انسان کا باپ ہے، آپ کا بھی میرا بھی، ہر گورے اور کالے باپ میرے دوستو، روئے زمین پہ آنے والے ہر انسان کا باپ میرے دوستو دیکھیے کتنا پیار ہے اس کو اپنی اولاد سے۔ پہلے بالعموم بات کروں گا پھر بالخصوص بات کروں گا۔ سب سے پہلے بالعموم کے جس وقت حابیل اور قابیل کا جھگڑا ہوتا ہے جب جناب آدم کا بیٹا میرے دوستو حضرت آدم کا بیٹا ذبح کر دیا جاتا ہے، آسمان کی آنکھوں نے دیکھا ہے کہ رب کا پیارا
खलीफा खलीफतुल्लाह जमीन पे अपने बेटे के गम में रोता नजर आया है। अपने बेटे को याद करके आदम अलैहिस्सलाम की आंखों में मेरे दोस्तों शब रोज जमाने ने आंसू देखे हैं। उससे आगे चलिए, ये दुनिया में ही नहीं है, क़यामत का दिन जब होगा, मेरे लजपाल और करीम आका ने फरमाया जब मेरे उम्मती किसी को जहन्नम की तरफ ले जाया जाएगा तो उस वक्त प्यारे हजरत आदम अलैहिस्सलाम रो के कहेंगे मेरे प्यारे बेटे ये देखो तेरा उम्मती जहन्नम की जानिब जा रहा है। मैं उस वक्त अपने बाप हजरत आदम की आवाज सुन के अपने मालिक के हुजूर इल्तिजा करूंगा। ये एक तवील वाकया है कि किस तरह मेरे लजपाल करीम आका उसकी आदरसी फरमाएंगे। लेकिन पता चल गया कि क़यामत के दिन भी जनाब आदम अपनी औलाद के गम में रोते नजर आएंगे। शबे मेराज भी मेरे मुस्तफा ने देखा कि हजरत आदम अलैहिस्सलाम दाएं जानिब देखते हैं, एक कौम को तो हंसने लग जाते हैं, जब बाएं जानिब देखते हैं तो रोने लग जाते हैं। मेरे लजपाल और करीम आका ने जिब्रील से पूछा ऐ जिब्रील ये आदम मेरे बाबा रोए क्यों है? अर्ज किया आका जब दाएं जानिब देखते हैं तो जन्नती औलाद नजर आती है। बाप अपने बेटों को जन्नती महसूस करके बड़ा राजी हुआ है, लेकिन जब बाएं देखता है तो जहन्नमी औलाद नजर आती है। आंखों में आंसू आ जाते हैं, रोने लग जाता है। और रोने का मकसद ये था उस रात को कि रो के दिखाया जाए, क्योंकि आदम भी जानते हैं हर शख्स रोते को रोता छोड़ के चला जाए ऐसा मुमकिन है, लेकिन आमिना का लाल अपने चाहने वाले को रोता हुआ छोड़ के वैसे चला जाए ये मुमकिन ही नहीं है। इसलिए रो के जनाब आदम ने दिखाया है जब रब की बारगाह में प्यारे जाओ मेरे बेटों के लिए भी जाके दुआएं करते आना, मेरी औलाद के लिए भी जन्नत की दुआएं मांगते आना। मेरे दोस्तों बाप इतनी शफकत करने वाला अपनी औलाद के लिए इससे आगे चले। अगर बाप अपने बेटे से मोहब्बत न करता मेरे दोस्तों तो कभी अपनी औलाद के लिए न रोते, कभी नू अपने काफिर बेटे के लिए भी रो रो के दुआएं न करते। कभी मेरे दोस्तों जनाब याकूब अपने बेटे यूसुफ की जुदाई में एक दिन नहीं एक साल नहीं 40 साल तक अपने कमरे में बैतुल हुज़्न में बैठ के न रोते। ये जमाने से पता, तो ये जमाने ने देखा है हजरत याकूब का 40 साल रोना ये सबक दे रहा है कि बाप अपने बेटे से लाजवाल मोहब्बत करता है। अगर औलाद से बाप की मोहब्बत ना होती, कभी मेरे दोस्तों उस बुढ़ापे की 83 साल की उम्र में या 110 साल की एक रिवायत में आया है 110 साल की उम्र में हजरत ज़करिया अपने बेटे के लिए दुआएं न करता नजर आता। अगर मेरे दोस्तों बेटे की मोहब्बत दिल में ना होती, कभी मेरे और आपके लजपाल आका मेरे दोस्तों अपने 18 महीने के बेटे को हाथ में उठा के अपने बेटे की मौत पे मेरे आका न रोते। जमाने ने देखा जब जनाब इब्राहिम आपके और मेरे नबी के बेटे 18 महीने की उम्र है, ये 1.5 साल की उम्र का एक बच्चा छोटी छोटी बातें करने वाला, आज भी तुम्हारे घर में जब कभी 1.5 साल का बच्चा खेलता नजर आए, एक बार जरा मेरे मुस्तफा के उस मासूम बेटे का जरा ध्यान, उसका ख्याल अपने जहन में जरूर लेके आना। जब मेरे आका के हाथों में मेरे दोस्तों मेरे मुस्तफा का बेटा आखिरी सांसें ले रहा है, कभी मेरे आका के बेटे की सांसें चलने लग जाती है, कभी सांसें रुकने लग जाती है। मेरे मुस्तफा करीम के आंसू अपने बेटे के आपके बेटे के शिकम पे गिर रहे हैं। इस तरह मेरे आका ने अपने बेटे को उठाया हुआ है। सिहाबा ने अर्ज किया कि आप भी रोते हैं? फरमाया हाँ, रोने से मैंने मना नहीं किया, मैं चाहता हूँ ऐ लोगों जुबान से कोई ऐसा कलमा अदा न हो जिससे रब्बे कायनात का शिकवा हो जाए, जिससे रब्बे कायनात की रजा के खिलाफ कोई काम हो जाए। आंख रोती है, दिल जख्मी होता है, इससे ना अल्लाह ने मना किया है ना उसके महबूब ने मना किया है। मेरे दोस्तों पता चल गया बाप अपने बेटे से लाजवाल मोहब्बत करता है, इसलिए खुदारा मेरे भाइयों अपने बाप और माँ दोनों का अदब किया करो। अपने बाप और माँ मेरे दोस्तों ये दोनों शख्सियात आप सबके लिए हम सबके लिए मेरे दोस्तों लाए के सद एहतराम है। ये इतनी इज्जत और शानों वाले हैं, ये इतने मकाम और मर्तबे वाले हैं कि मेरे आका की बारगाह में एक मर्तबा एक जवान ने आके शिकायत लगाई, आका मेरा बाप मेरे माल को उड़ा देता है, मेरे माल को खर्च कर देता है। जब आपके और मेरे लजपाल और करीम आका ने ये उसकी शिकायत सुनी तो सबसे पहले मेरे आका ने उसके बाप को बुलाया। जब वो
बूढ़ा बाबा के सरकार की बारगाह में बैठा। जब मेरे आका की बारगाह में बैठा तो लजपाल और करीम आका ने फरमाया तेरे बेटे ने तेरी शिकायत लगाई है। उसने मासूमियत से अपने बेटे को देखा, आंखों में आंसू आ गए। कहता है आका मैं अपनी सफाई नहीं दूंगा, मेरे बेटे से पूछें कि मैं इसके पैसे कहाँ खर्च करता हूँ। जब मेरे आका ने पूछा तो वो बच्चा कहने लगा आका ये मेरे पैसे अपनी बहनों को देता है, मेरी फूफियों को और मेरी बहनों को, यानी कि अपनी बेटियों को भी देता है, अपनी बहनों को भी और मेरे भाइयों पे भी खर्च करता है। मेरे आका ने फरमाया ये तो कोई बुरी बात नहीं है। इतनी बात हुई, बात खत्म हुई कि जिब्रील आ गया। अर्ज किया प्यारे आका रब्बे कायनात ने सलाम भेजा है, साथ में पैगाम भी भेजा है। इस बूढ़े बाबा ने अपने बेटे की दुख में, अपने बेटे की बेवफाई पे कुछ कलाम शेर लिखे हैं। आका इसको कहिए जरा वो भी सुना दे। जब मेरे आका ने फरमाया बाबा जी जरा वो तो सुनाओ जो तुमने अपने बेटे के गम में लिखा। उस बूढ़े बाबे की चीखें निकल गई, रो के कहता है आका मैं तो पहले भी आपकी नबूवत पे दिल से ईमान लेके आया था, आज मेरा ईमान और बढ़ गया है। इस बात को या मैं जानता हूँ या मेरा खुदा जानता है। जो मेरे दिल में आई हुई बात को जान लेता है वो कोई आम इंसान नहीं, वो खातमुन नबीयीन ही हो सकता है। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, अज़मत आल दिन। मेरे लजपाल और करीम आका ने फरमाया तो कहो क्या कहते हो। मेरे दोस्तों मैं आपके आगे शेर नहीं सिर्फ उनका मफहूम पेश करूंगा। जिस वक्त बाप ने अपने बेटे के दुख छेड़ने शुरू किए, आके कहने लगा मेरे बेटे आज तू गली गली कूचे कूचे में मेरी शिकायतें लगाने वाले। कभी तुमने सोचा कि तुम कभी बचपन में बीमार होते थे तो मैं रातों को जाग जाग के तेरे लिए भागता रहता था कि कहीं मेरे बेटे को कुछ हो ना जाए। कभी तुमने गौर किया कि मैंने तेरे बचपन को जवानी में ढालने के लिए अपनी जवानी को तुझ पे कुर्बान कर दिया। कभी तुमने गौर किया कि मैंने अपने आराम को तेरे सुकून के लिए कुर्बान कर दिया। मेरे दोस्तों जिस वक्त बाप अपने बेटे के लिए इस तरह के लफ्ज कहता जाता है मेरे और आपके आका की आंखों में आंसू आ गए। हत्ता के जमाने ने देखा बाप कहता जाता है बेटे एक दरख्त लगाने वाला भी उम्मीद रखता है जब ये बड़ा हो जाएगा मैं इसकी छांव में बैठूंगा। ओ बेटे तू तो एक दरख्त के बराबर भी न बन सका, एक अच्छा मोहल्लेदार भी अपने मोहल्लेदार का ख्याल रखता है। मेरे बेटे तू तो एक अच्छा हमसाया भी न बन सका। मेरे दोस्तों जब मेरे आका ने उस बाप की दर्द भरी कहानी को सुना, मेरे आका ने उस जवान के सीने पे मुक्का मारा। मेरे आका ने फरमाया निकल जा मेरी बारगाह से, कभी दोबारा अपने बाप की शिकायत न लगाना। मैं जमाने को बताना चाहता हूँ तुम भी, तुम्हारा सारा माल भी तुम्हारे माँ बाप की मिल्कियत है। जिस तरह चाहे खर्च करें कोई इनके आगे उफ नहीं कर सकता। मेरे अल्लाह का बनाया कानून है कि उफ्यूं वला तनहरहुमा, ऐ लोगों इनके आगे उफ भी ना करो, वला तनहरहुमा, और इनको झिड़को भी मत। लेकिन दौरे हाजिर में क्या हुआ है, मामला उलट हो गया। सरकार की हदीस है, सरकार ने फरमाया कुर्ब क़यामत ऐसा जमाना आएगा कि वह अदना सिद्दीक़हु अक़सा अबाहु, जमाना अपने दोस्तों को सीने से लगा लेगा लेकिन अपने बाप को दूर फेंक देगा। और एक इंसान अताज़ौजहु व अक्का उम्मुहु, वो अपनी बीवी की तो गुलामी इख्तियार करेगा लेकिन अपनी माँ के लिए अक्का, जिसे आप कहते हैं ये आंख भी इसी से है, उसको बेदखल कर देना या टुकड़े टुकड़े कर देना, अपनी माँ बाप के दिल के टुकड़े टुकड़े कर देगा, उनको दूर फेंक देगा, अपनी बीवी की इताअत करेगा। तो मेरे भाइयों ऐसे लोगों का आखिरत में कोई हिस्सा नहीं है। आप में से अगर कोई शख्स ये चाहता है कि क़यामत के दिन अल्लाह और उसके रसूल की बारगाह में सुरखरू हो जाए तो आज तहैया करो कि अपनी माँ की भी खिदमत करोगे और अपने बाप की भी खिदमत करोगे। इंशाअल्लाह वादा करते हैं ना जी, इंशाअल्लाह ऊंची कह दे इंशाअल्लाह। मेरे दोस्तों बाप की शान बड़ी बड़ी अजमत, बड़ा वकार, बड़ी अजमत मेरे दोस्तों बाप की।
ماں کی بھی بڑی شان ہے. کتنی شان ہے ماں کی میرے دوستو. یہ مقام اور مرتبہ اتنا اعلیٰ ہے, اس رشتے کی عظمت بھی اتنی ہی پرانی ہے جتنا خود یہ رشتہ پرانا ہے. میرے دوستو ذرا غور سے سنیے, میں بات کروں آج سے تقریباً کوئی 3000 سال پہلے کی, جب اللہ تبارک و تعالیٰ کا پیارا نبی جناب یوسف قیدی بن کے میرے دوستو مصر کی جانب جانے لگا ہے. وہ یوسف میرے دوستو جو کنعان کو ہمیشہ کے لیے الوداع کہہ کے جس ویلے مصر کے لیے جانے لگا ہے, یہ جناب یوسف جس وقت چلتے چلتے رات کا سناٹا ہو گیا ہے اور ان کا قافلہ شام کے وقت کو روانہ ہونے لگا ہے. حضرت یوسف کا گزر جب اپنی اماں جناب بی بی راحیلہ کی قبر سے ہوا تو زمانے نے دیکھا میرے بیلیوں, زمانے نے دیکھا میرے بھائیوں, حضرت یوسف نے اپنے آپ کو سواری سے گرایا. سواری سے گر کے جناب یوسف نے اپنی کوہنیوں کے بل چلتے چلتے اپنی اماں کی قبر پہ آ کے جناب یوسف نے جب درد بھرے لفظ بولے ہیں, او میری ماں, آج پتا چل گیا ہے جب مائیں مر جاتی ہیں بیٹے کتنے اداس ہو جاتے ہیں. آج پتا چلا ہے جب مائیں چلی جاتی ہیں, جب ماں قبرستان کی راہی بن کے چلی جاتی ہے تو بیٹے کتنے اکیلے ہو جاتے ہیں. میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماتے ہیں کہ باغاں دے وچ او ہریل توتا تے اڈدا ڈالی ڈالی او باوا باجا محمد بخشا اج کون کرے رکھوالی. میرے دوستو یاد رکھو جب مائیں چلی جاتی ہیں تو پھر بیٹوں کی زندگی کبھی ان سے جا کے پوچھو کیسی گزرتی ہے جن کی مائیں نہیں ہے. اس پورے مجمع میں میرے دوستو جو تمہیں سب سے زیادہ آسودہ حال دولت مند نظر آئے, اگر اس کے ماں باپ فوت ہو چکے ہیں, سب سے پیسے والا بھی نظر آئے, اچھی دولت اور اچھی شہرت والا بھی نظر آئے, کبھی اس کا کندھا ہلا کے پوچھو یار یہ تو بتاؤ کیا تمہیں کبھی تمہاری ماں یاد آتی ہے؟ کبھی اس بھرے مجمع میں بیٹھنے والے سفید داڑھی والے بابے سے ہی پوچھ لو جو سمجھتے ہو تمہیں, جو جس کو تم سمجھتے ہو کہ اس کے گھر میں بیٹے بھی ہیں, پوتے بھی ہیں, نواسے بھی ہیں, اس سے پوچھو بابا جی کیا تمہیں تمہاری ماں کبھی یاد آتی ہے؟ تو مجھ سے پوچھو میرے دوست اس کی آنکھوں کے آنسوؤں کو ذرا غور سے دیکھنا, وہ بھی تمہیں روتا ہوا یہی کہے گا گھر میں میرے مالک نے سب کچھ دیا ہے لیکن جب دعائیں دینے والی ماں نظر نہیں آتی, جب دعائیں دینے والی ماں نظر نہیں آتی تو بھرا ہوا گھر بھی ویران نظر آ جاتا ہے, تو بھرا ہوا گھر بھی اداس نظر آ جاتا ہے. اس لیے میرے بھائیو یاد رکھ لو, اس سے پہلے کہ مائیں بچھڑ جائیں اپنے بیٹوں سے, اس سے پہلے کہ ماں آپ سے بچھڑ کے قبرستان کی ہمیشہ کے لیے راغی بن جائے, خدا را اپنی ناراض ماں کو جا کے راضی کر لو, خدا را اپنی ناراض ماں کو جا کے آج منا لو, اپنے والدین کے حضور جا کے میرے دوستوں اپنی زیادتیوں کی معافی مانگ لو. یہ یاد رکھنا ان کی دعاؤں میں وہ اثر ہے, ان کی دعاؤں سے انسان کی تقدیریں بدل جاتی ہے, ماں باپ کی دعاؤں سے رب کائنات اور اس کا محبوب راضی ہو جاتا ہے. حضرت بایزید بستامی سے کسی نے پوچھا حضرت یہ تو بتائیے کہ آپ ولی کیسے بنے؟ فرمایا کسی کو ولایت ملی ہوگی چلے کاٹنے سے, کسی کو ذکر کرنے سے, کسی کو جا کے ملی ہوگی تسبیحات کرنے سے, لیکن مجھے تو جو کچھ ملا ہے میری ماں کی دعاؤں کی وجہ سے ملا ہے. پوچھنے والے نے پوچھا کیسے؟ کہا سردیوں کی رات میں ایک رات میری ماں نے مجھ سے کہا بیٹے مجھے پیاس لگی ہے. فرمایا میں اٹھا پانی دینے کے لیے, دیکھا تو مشک میں پانی نہیں ہے, میں مشک اٹھا کے جب دور جاتا ہوں دریا سے پانی لے کے آیا, لوٹا تو امی جان نیند کر گئی ہے. میرے دل نے کہا کہ امی کو اٹھایا جائے, پھر میں نے سوچا بوڑھی ماں ہے پتہ نہیں نیند سے اٹھا دیا تو ساری رات جاگتی رہے گی, یوں کرتا ہوں کہ میں سوتا نہیں ہوں, ساری رات پانی لے کے کھڑا رہتا ہوں. میرے دوستو یہ بیٹا اپنے ہاتھوں میں پانی لے کے کھڑاتا ہے, آپ فرماتے ہیں میں نے دیکھا اس سردیوں کی رات میں جب پانی پیالے سے نکل کے میرے ہاتھوں پہ جمتا جا رہا ہے, جب میری ماں تہجد کے لیے اٹھتی ہے, جب اپنے سرانے اپنے بیٹے کو دیکھتی ہے ہاتھ میں پیالہ پانی کا لیے ہوئے تو کہتی ہے میرے بیٹے تو سویا کیوں نہیں, اور میرے بیٹے تو نے آرام کیوں نہیں
کیا؟ میں نے کہا ماں تجھے پیاسا سلانا میرے دل نے گوارا نہیں کیا، تجھے نیند سے جگانا بھی میری عقیدت نے گوارا نہیں کیا۔ جب ماں نے اپنے بیٹے کے کانپتے ہوئے ہاتھوں کو دیکھا، جب ماں نے اپنے بیٹے کے سردی سے لرزتے ہوئے ہاتھوں کو دیکھا، ماں نے تہجد کی نماز پڑھی ہے، تہجد کی نماز پڑھنے کے بعد جھولی پھیلا کے دعا مانگی ہے، میرے مالک مولا اے میرے مالک میں بھی اپنے بیٹے سے راضی ہوں، تو بھی راضی ہو جا۔ یا رسول اللہ حق جاریہ۔ میرے بھائیو لجپال اور کریم آقا کے غلاموں، آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں، حتیٰ کہ عالم ایسا ہے کہ جس وقت ماں نے دعا مانگی ہے تو حاطف غیبی سے آواز آئی ہے، اے پیارے بایزید بستامی، اے پیارے بایزید بستامی، آج کے بعد تو میرا ولی بن گیا ہے، آج کے بعد میں نے تمہیں اپنا پیارا بنا لیا ہے، آج کے بعد میں نے تمہیں اپنے لیے چن لیا ہے، تو پھر کیوں نہ کہا جائے کہ عظمتاں کی سونا ماما دیا، عظمتاں کی سونا ماما دیا، تار دیا نے دعا ماں دیا، عظمتاں کی سناوا ماں دیا۔ آپ میں سے جو بھی ماں کی عظمت کو ماننے والا ہے اپنا ہاتھ کھڑا کر کے محبت کے ساتھ میرے ساتھ مل کے پڑھیے، عظمتاں کی سناوا، عظمتاں کی سناوا، تار دیا نے دعا ماں دیا، عظمتاں کی سناوا۔ یہ یاد رکھ لو میرے بھائیو، یہ اتنی عزت والا رشتہ ہے، اگر یہ راضی ہو جائے تو اللہ اور اس کا محبوب بھی راضی ہو جائے۔ رب کائنات کے محبوب مصطفیٰ کا مقدس زمانہ ہے، اللہ کے محبوب کا صحابی نام حضرت القمہ رضی اللہ تعالیٰ عنہ، اتنی عظمت والا کہ نمازیں بھی مسجد نبوی میں پڑھنے والا، شب و روز میرے آقا کی معیت میں گزارنے والا، جب وقت وصال آیا ہے، آخری وقت آیا ہے، زبان پہ کلمہ جاری نہیں ہو رہا، میرے دوستوں نے کہ عرض کی، صحابہ نے عرض کی کہ آقا آج آپ کا غلام جان دینے کا وقت آیا ہے تو زبان پہ کلمہ جاری نہیں ہو رہا۔ میرے آقا نے فرمایا پتہ کرو اس کے ماں یا باپ تو ان میں سے اگر کوئی زندہ ہو تو لے کے آؤ۔ میرے دوستو ہر ایک اس کی بوڑھی اماں کو بلا کے لایا گیا، کہا آقا باپ تو زندہ نہیں ہے، ماں زندہ ہے۔ جب اس کی بوڑھی ماں سرکار کی بارگاہ میں آئی ہے، میرے آقا نے فرمایا بی بی جی اگر مناسب سمجھے تو ذرا اس کے بارے میں بتا دیں، آپ کا بیٹا آپ کے ساتھ کیا سلوک کرتا تھا، آپ نے اپنے بیٹے کو کیسا پایا؟ ماں اپنے بیٹے کے بارے میں کہتی آقا میں نے اپنے بیٹے کی دین کے بارے میں اپنے بیٹے کے دین کے بارے میں کبھی شکوہ نہیں پایا، میرا بیٹا نمازیں بھی پڑھنے والا، روزے بھی رکھنے والا، یہ 5 وقت کا نمازی اور قرآن بھی پڑھنے والا، لیکن آقا کبھی کبھی اپنی بیوی کے کہنے کے اوپر ایسے سخت لفظ مجھے بولتا تھا، آقا میرے دل کے ٹکڑے ہو جاتے تھے، میں راتوں کو اٹھ کے اپنے بیٹے کے لفظوں کو یاد کر کے رویا کرتی تھی۔ آقا کبھی کبھی اس کی سخت باتوں کی وجہ سے مجھے راتوں کو نیند نہیں آتی تھی، میرے آقا نے فرمایا بی بی اس کو معاف کر دو۔ میرے دوستو تو ماں نے عرض کیا ہے میرے لجپال آقا میں تو اس کو معاف نہ کروں، میرا دل بہت دکھا ہے۔ میرے آقا نے فرمایا بلال لکڑیاں جمع کر دو، خشک لکڑیاں جمع ہو گئی، میرے آقا نے فرمایا ان کو آگ لگا دو۔ جب آگ لگائی گئی ہے میرے دوستو، میرے آقا نے فرمایا چلو القمہ کو پکڑ کے آگ میں ڈال دیا جائے، تو میرے دوستو ذرا غور تو کر لو کہ ماں دے دل او نرم گلابو کدو کرن قبول گدائی
او وارد من کل دولت تے خزانے کر لے قبول گدائی آج ماں کی آنکھوں میں آنسو آ گئے جب دیکھا اس کے بیٹے کو سکرات کے عالم میں ہاتھوں اور پاؤں سے پکڑ کے آگ کی جانب لے جایا گیا ہے ماں رو کے کہتی آقا میرے بیٹے کو کہاں لے کے جایا جا رہا ہے میرے آقا نے فرمایا اس کو جلا دیا جائے گا اس کو جلا دیا جائے گا جب ماں نے سنا میرا بیٹا جلایا جائے گا ماں کی چیخیں نکل گئی میں اپنی جان دے سکتی ہوں لیکن اپنے بیٹے کو جلتے نہیں دیکھ سکتی آقا مہربانی کر دیجئے اگر میرے معافی کا معاملہ ہے تو میں بھی معاف کرتی ہوں آپ بھی معاف کر دے میرے اللہ سے بھی دعا کرے وہ بھی اس کو معاف کر دے دیکھنے والوں نے دیکھا ادھر ماں نے کہا کہ میں نے معاف کیا ادھر حضرت علقمہ کی زبان سے کلمہ طیبہ نکلا لا الہ ہو لا الہ لا اس کلمے دے راز نیارے میں اس ڈوبے بیڑے تارے سانو دسیا نبی پیارے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ میرے خیال ہے کچھ تھوڑی بہت پنجابی چاہن والے دے وہی میرے دوستو کچھ ذوق انہاں دا بھی پورا ہونا چاہیے چند گلاں میرے دوستو اپنی قومی زبان دے اندر بھی سن دے چلو میرے بیلیو اے ماں تے باپ دا رشتہ اتنی شاناں والا اتنی عظمتاں تے محبتاں والا اتنی رفتاں والا تے پیار دے پہ کر رشتہ ہے میرے دوستو جنوں یاد کر کے تیرے اور میرے آقا دیاں چشمان مبارک تو بھی آنسو نکل آئے صحابہ نے دیکھا جس ویلے لجپال اور کریمہ طالب میرے دوستو مدینہ طیبہ کے اندر جلوہ گر نے میرے آقا دے صحابہ سامنے موجود نے میرا آقا صحابہ وچ میں سونا پیا لگدا ہے جویں آسمان دا چاند اپنے ستاریاں دے وچ سونا لگدا ہے جس طرح میرا لجپال تے کریمہ کا خوبصورت سجدہ پہ آئے کہ جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی اپنے یاروں میں چمکے جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی اپنے یاروں میں چمکے میرے اور تواڈے لجپال کریم آقا دی بارگاہ دے اندر دوروں زمانے نے دیکھا ایک بوڑھی جی عورت چلتی سرکار دی بارگاہ دے اندر آئی او میرے دوستو کوٹلے رہن والے ہو میرے آقا نے دوروں بی بی نو آندا ویکھیا تے میرا مصطفیٰ استقبال واسطے کھڑا ہو گیا کیسی شان والی عورت ہے میرے دوستو کہ جس لجپال واسطے 1,24,000 میرے دوستو 1,23,999 انبیاء جنہیں استقبال واسطے مسجد اقصی دے اندر کھڑے ہوندے نے اج مدینہ طیبہ دے اندر وہ لجپال اس بوڑھی مائی واسطے استقبال دے اندر کھڑا ہو رہا ہے میرے دوستو لجپال اور کریمہ کا دو عالم صلی اللہ علیہ وسلم دے قریب جس وقت عورت آئی ہے سرکار نے مزمل دی چادر بچھا دیتی ہے میرے آقا نے پوچھا ہے بی بی جی کی چاہیے جو بی بی سوال کر دی گئی ہے تواڈے اور میرے آقا دے گئے نے عطا فرماتے گئے نے جھولیاں بھرتے گئے نے جس ویلے بی بی جاون لگی ہے میرے سرکار دور تک الوداع کر کے آئے نا جدو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ او لجپال تے کریم کا آج تک کسے تاجر تے امیر تے وزیر تے کسے ملک دے سفیر دی تساں اتنی عزت نہیں کیتی جتنا اس پھٹے پرانے کپڑے والی بی بی دی عزت کیتی ہے آقا اے بی بی کون سی اتنا پچھن دی دیر سی اور تواڈے تے میرے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے سرکار نے فرمایا ھذا امی بعد امی اے لوگو یہ میری ماں کے بعد دوسری میری ماں حلیمہ ہے نعرہ تکبیر
نعرہ رسالت نعرہ رسالت۔ یہ میری ماں کے بعد دوسری میری ماں حلیمہ ہے۔ میرے لجپال اور کریم آقا نے فرمایا یہ میری ماں ہے۔ جب صحابہ نے سنا کہ ھذا امی بعد امی کا لفظ، میرے آقا سے سوال کیا آقا کہ آپ کو بھی کبھی اپنی امی جان یاد آتی ہے؟ میرے آقا نے فرمایا ہاں، اور میرے آقا نے فرمایا میرا دل چاہتا ہے کاش آج بھی میری ماں سیدہ طیبہ حضرت بی بی آمنہ زندہ ہوتی اور میں آ کے مسجد نبی میں نماز عشاء پڑھانے کے لیے آتا۔ میرے دوستو میں نماز عشاء کے لیے سورہ فاتحہ بھی شروع کر دیتا، گھر سے میری ماں مجھے آواز دیتی او میرے محمد بیٹے میرے پاس آ جاؤ۔ یارو خدا کی قسم ہے میں نماز ادھر چھوڑ دیتا، اپنی ماں کی آواز پہ میں لبیک کہہ دیتا، کیونکہ ماں راضی ہو جائے تو خدا بھی راضی ہو جاتا ہے۔ پھر میرے دوستو دنیا نے دیکھا عمرۃ القضاء کے موقع پہ اسی سیدہ آمنہ کی قبر کے اوپر میرے اور آپ کے آقا کا گزر ہوا۔ میرے دوستو میرے آقا کو صحابہ نے دیکھا، حضرت بی بی آمنہ کی قبر چند پتھر جس کے اوپر ایک نشان اور علامت کے طور پہ کبھی میرے دوستو تقریباً 50 سال پہلے میرے نبی نے اپنے معصوم ہاتھوں سے اپنی ماں کی قبر بنائی تھی، آج اسی جگہ پہ سرکار میرے دوستو اس وقت آتے ہیں کہ 56 سال یا میرے آقا کی تقریباً 58 سال عمر ہے اور سرکار دو عالم ادھر گزرے ہیں۔ تو میرے آقا ایک بار اس طرح حیرت سے جب میرے آقا نے دیکھا، سرکار کی آنکھوں سے آنسو گرتے صحابہ نے دیکھے، عرض کی آقا ان پتھروں کے ڈھیر پہ آپ کیوں روئے ہیں؟ میرے لجپال اور کریم آقا نے فرمایا، میرے لجپال تے کریم آقا نے جس وقت اپنے صحابہ کرام دا محبت بریا سوال سنیا، او میرے صحابہ ان پتھراں دا ڈھیر نہ آکھو، اے محمد دی ماں آمنہ دی قبر ہے، اے تواڈے نبی محمد دی ماں دی قبر ہے جڑی مینوں لوریاں دیون والی اپنی گود دے اندر رکھ کے محبت والے بول بولن والی میری 6 سال دی عمر دے اندر مینوں چھوڑ کے جاون والی ہمیشہ ہمیشہ واسطے قبرستان اس قبر دی نظر ہو جاون والی اس میری ماں دی قبر ہے۔ جس وقت میرے آقا نے فرمایا صحابہ دے بھی آنسو نکل آئے، میرے لجپال تے کریم آقا دی داڑھی مبارک بھی ہنجواں دے نال تر ہو گئی۔ پتہ چل گیا دوستو ماں کا مرنا بڑے دکھ دیون والا ہے۔ اس تو پہلے کہ میرے دوستو تو او انسان جنی ماں زندہ ہے ان دی ماں دا وقت اخیر آ جائے، اس تو پہلے کہ میرے دوستو کہ تواڈی ماں تانوں ہمیشہ ہمیشہ واسطے چھوڑ کے قبرستان دی جانب تیرے کندھیاں تے سوار ہو کے جائے، خدا را اج جا کے اپنے ماں باپ نو جا کے منا لو، اج اپنے ماں تو بھی معافی منگ لو، اج اپنے باپ تو بھی جا کے معافی منگ لو۔ اتنا یاد رکھو یہ رشتہ تیرے تو راضی ہو جائے گا تے میرا اللہ بھی راضی ہو جائے گا۔ یہ رشتہ راضی ہوئے گا میرا اللہ بھی راضی ہوئے گا۔ میرے دوستو اتنا یاد رکھو یہ رشتہ بڑی شان والا، یہ رشتہ بڑے مقام والا، یہ فاروق الحسن دے اپنے لفظ نہیں ہیں۔ میرے دوستو حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماتے ہیں میں خانہ کعبہ کے اندر گیا طواف واسطے، میں خانہ کعبہ گیا طواف کر رہا ہوں، طواف کرن تو بعد میں فارغ ہو کے جس ویلے میں صحن کعبہ وچ لیٹیا خواب دے اندر مینوں حکم ملیا اے ابن مبارک جا فلاں جگہ تے ایک شخص دا ہاتھ کٹیا ہویا ہے، ان دی اکھ نکلی ہوئی ہے، انہوں جا کے کہہ دے کہ تیرا حج قبول نہیں ہویا۔ میرے دوستو جدو حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے میں گیا تے دیکھیا اسے حلیے والا انسان اسے جگہ تے بیٹھا ہے، آکھیا یارا رب دا پیغام ہے تیرا حج قبول نہیں ہے، تے اس جوان دیاں چیخاں نکل گئی آندا یارا اج 7 سال گزر گئے جس ویلے حج مکمل کر لینا کوئی نہ کوئی پیغام دیون والا آ جاندا ہے کہ تیرا حج قبول نہیں ہے۔ آپ نے فرمایا تیرا جرم کی ہے یار تینوں پتہ تے ہوئے گا؟ آندا ہاں یارا میں اپنی ماں نو ناراض کر کے آ گیا ہوں۔ آپ فرماتے نے ظالما پھر تے کی لینا ہے، جا اپنی ماں نو راضی کر لے، ماں تیری من گئی تے خدا بھی من جاوے گا۔ تھکے تے کوئی نہیں تسی جاگ رہے ہو میرے دوست پھر کہہ دیو سبحان اللہ۔ ماں راضی ہو گئی تے خدا بھی راضی ہو جائے گا۔ میرے دوستو جس وقت آپ نے فرمایا جوان کہندا ہے نہ ماں من دی ہے نہ خدا مندا ہے،
ماں دیا منتا کر کر ہار گیا ماں میرے واسطے دروازہ بھی نہیں کھول دیا میرے دوست آپ فرماتے ہیں چل میں تیری سفارش کرانگا آپ فرماتے ہیں میں چلتا چلتا جدو روانہ ہویا جا کے میں اندر دروازے تے دستک دیتی اندروں آواز آئی ہے من دکل باب کون ہے دروازے کھٹکانے والا میں کہ بول انہیں تم کرایا ماں میں تیرا بیٹا آیا ماں دی اندروں روڑ دی آواز آئی ہے او ظالماں پھر تے میں نو ستاون نہیں آ گیا پھر تے میرا دل دکھاون نہیں آ گیا میں آکھا کیسا ظلم کیتا ہے تو اپنی ماں تے اج 7 سال گزر گئے نے تیری ماں تیرے ظلم نہیں بھولی میں واپس جا رہا ہوں انہیں کیا رب دا واسطے ہی واپس نہ جاویں اج آیا ہے تے میری سفارش کر کے جاویں آپ فرماتے نے میں آکھا بی بی میں تیرے دروازے تے رسول دیاں حدیثاں بیان کرن والا ابن مبارک آیا ہوں میں عبداللہ ابن مبارک تیرے دروازے تے آیا ہوں میرے دوستو جس وقت آپ نے فرمایا آپ نے ارشاد فرمایا تے بی بی نے دروازہ کھولیا آپ نے فرمایا بی بی انو معاف کر دے میرے دوستو بیٹے نے اپنے چہرے تے کپڑا لے آئے اپنی گردن جھکائی تے ماں کہندی ہے قبلہ اینو آنکھوں نکل جاوے میرے گھر دے وچوں میں اینو برداشت نہیں کر سکدی اپنے گھر دے اندر میں آکھیا بی بی نے کیتا کی ہے انہیں کیا قبلہ کی پوچھ دے ہو اے شرابی شراب پیون والا رمضان دے مہینے دے اندر ہاتھ وچ گوشت بھی لے کے آیا ہے تے شراب بھی لے کے آیا ہے مینوں آ کے کہندا ماں اے گوشت پکڑ کے مینوں کھانا پکا دے میں کہ ظالم رمضان دا مہینہ ہے میرے اللہ دا مہمان مہینہ ہے کچھ تے حیا کر انہیں جلدی نال تندور دے اندر اگ جلائی ہے اگ جلا کے میرے والا تو پکڑ کے کہندا ماں روٹی دینی ہے کہ جان دینی ہے میں کہ جان دے دیواں گی لیکن رب دے مہینے دی بے حرمتی میں نہیں کر سکتی آقا اس ظالم نے مینوں پکڑ کے جلدے تندور دے اندر پا دیتا اے ویکھو اج 7 سال گزر گئے نے اجے تک بھی اندے دتے زخم میرے بدن تے باقی نے اجے بھی اندے دتے ہوئے زخم میرے بدن تے ہوئے نشان زندہ تے سلامت نے حضرت عبداللہ ابن مبارک دی اکھاں وچوں آنسو آ گئے آپ دے جس ویلے آنسو نکلے آپ نے فرمایا تیرے بیٹے نو بڑا احساس ہویا ہے نال اپنے اندے چہرے تو کپڑا ہٹایا تے دیکھیا جڑے چہرے تے جس پاسوں نے اپنی ماں دے چہرے تے تھپڑ ماریا سی اس پاسوں نے اپنی اکھ بھی کٹ دتی جے ہاتھ نال ماں نو تھپڑ ماریا سی اونے اپنا ہاتھ بھی کٹ دتا جدوں میرے دوستو ماں نے اپنے بیٹے دا کٹیا ہاتھ ویکھیا جدوں ماں نے اپنے بیٹے دی نکلی ہوئی اکھ ویکھی میرے دوستو ماں نو اپنے زخم بھول گئے ماں نو اپنی تکلیفاں بھول گئی اپنے بیٹے نو سینے نال لا کے کہندی ہے اوے میرا بیٹا اے تو کی کیتا ہے میرا بیٹا تو اپنا ہاتھ کیوں کٹیا ہے کاش میں مر جاندی لیکن میرا بیٹا تیرے ہاتھ نہ کٹے جاندے میرا بیٹا تیری اکھ ضائع نہ ہوندی جس ویلے ماں نے منظر ماں دی محبت دا منظر جناب ابن مبارک کہندے نے میں دیکھیا بے ساختہ میری اکھاں وچوں ہنسو نکل آئے میں کہ بی بی نو معاف کر دیے کہ کوئی نہ بی بی نے کیا قبلہ میں انہوں معاف کر دیتا ہے ادھر ماں نے آکھیا ہے میں معاف کر دیتا ہے غیب تو آواز آئی ابن مبارک انہوں کہہ دے اور میرے دروازے تے آوے تے بھاوے نہ آوے میں اندے 7 حج قبول فرما لینے میں اندے سارے اج قبول فرما لینا اندے سارے اج قبول فرما لینا میرے دوستو ذہن دے اندر رکھ لیا جے کہ لکھاں ساک نے بندیا وچ دنیا پر نہیں ساکھ کوئی ماند ساکھ ورگا پتر بھاوے زمانے دا ولی ہوئے نہیں ماں دے پیران دی خاک ورگا
میرے دوستو یاد لو کہ ماں باپ تواڈے واسطے تسی جتنے مرضی نمازی تے حاجی تے غازی بن جاؤ تواڈے واسطے جنت دا دروازہ رب کائنات نے ماں پیو دی خدمت دے اندر رکھے آئے تواڈے واسطے رب کائنات نے الجنت تا اقدام الامہات دا پیغام دے کے تواڈی ماں دے قدماں دے تھلے جنت رکھ کے تانوں پیغام دتا ہے اے لوگو کدی فراموش نہ کرے اج اس گل نوں کہ رب نے تواڈیاں ماواں دے قدماں دے تھلے جنت رکھ چھوڑی او جنت جڑی میرے مصطفیٰ نے تلواراں دے ساحلے جنہ پتہ دسے آئے الجنت تحت ظلال السیوف دا بھی پیغام دیتا ہے اگر تلواراں دے سائے دے اندر چل کے جنگ نہیں کر سکدا کدی جا کے اپنے ماں دی خدمت کر لیا کر رب کائنات تینوں جہاد تو بھی اعلی ثواب دے گا میرے آقا دی بارگاہ وچ ایک جوان آیا جہاد دے موقع تے صفاں بنیاں جا رہیاں نے آندا آقا میں بھی جانا چاہنا وا فرمایا کیا تیرے ماں باپ زندہ نے آکھیا ہاں جی آقا زندہ نے تے بوڑھے نے میں انہاں نو روندا چھوڑ کے آیا ہاں مینوں بڑا شوق ہے آقا میں بھی تیری خدمت دے وچ چل کے جہاد کروں تیری نوکری وچ ماریا جاواں تیرے جھنڈے دے تھلے میری جان نکلے آقا تیرے اگے میرا جنازہ رکھیا جائے آقا تسی میرا جنازہ پڑھاندے ہو میرا بڑا دل کردا ہے میرے نبی نے فرمایا جا واپس جا کے جویں تو ماں نو رلا کے آیا ہے جا جا کے اپنی ماں نو ہسا دے اپنے پیو نو جا کے ہسا دے انہاں دی نوکری تو جا کے کر اللہ تینوں جہاد دا ثواب عطا فرما دے گا اتنی شان اتنا مقام ماں دی خدمت دا میرے دوستو کہ جہاد تو ہی میرے مصطفیٰ نے اعلیٰ فرمایا کہ اج میرے دوستو سے ماں تے بیٹے دے رشتے نو اس ماں باپ تے اولاد دے رشتے نو کمزور کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے جس وقت دا دین طالبان جیسے جاہلاں دے ہتھ جایا ہے جنہاں نے ماواں دے بیٹے گستاخ بنائے جنہاں دے پیواں دے بیٹے گستاخ بنا کے میرے دوستو کئی ہور ماواں دے بیٹیاں نو میرے دوستو اپنی ماواں تو علیحدہ کرن دا پروگرام بنایا ہے کدی جا کے میرے دوستو نشتر پار کراچی دے اندر انہوں نے میلاد مصطفیٰ دے اندر آمن والیاں نو خون دے نال رنگین کر دیتا ہے کدی بناوا لاہور دے اندر آ کے انہوں نے نہتے تے معصوم سیکیورٹی والیاں دے سینے وچ گولیاں ماریاں نے کدی آ کے میرے بیلیو چار سدا دے اندر جنازے دے اس جنازے دے اجتماع تے گولیاں برسائیاں گئیاں نے کدی پیر سمیع اللہ دی قبر کھود کے ان دی لاش دی بے حرمتی کیتی گئی کدی علامہ افتخار حبیبی جیسے میرے دوستو اس عظیم جمعیت دے سپوت نو گرا کے میرے مصطفیٰ کریم دے انہاں دیوانیاں دیاں لاشاں نو میرے دوستو خون نال رنگین کیتا گیا ہے کیا اے دین ہے میرے دوستو جتھے ماواں دے گھر اجاڑ دتے جاون آؤ دین سکھنا ہے تے او دین لے کے آؤ جڑے دین دی تعلیم میرے مصطفیٰ نے دتی ہے جڑا دین ادب دا درس دیندا ہے جڑا دین ماں باپ دی خدمت دا درس دیندا ہے اج انہاں جیسے ظالماں تو کئی علاقے دے چودھری تے علاقے دے سردار تینوں اسلام آباد دی سرزمین دے اندر بھکاری بن کے بیٹھے نظر آندے نے اج انہاں جیسے جاہلاں دی وجہ تو تینوں ہزاراں لوگ میرے دوستو آسمان دی چھت تے میرے دوست تیرے تے میری راہاں تک دے نظر آندے نے میں کہنا وا خدا رائے اے رستہ چھوڑ دیو رستہ او اپناؤ جڑا رستہ میرے مصطفیٰ نے دکھایا ہے اور وہ رشتہ گھر بساون والا ہے وہ رشتہ ماں باپ دی تعظیم کرن والا ہے ماں باپ نو خوش کرن والا ہے نہ کہ پیو ماں نو ناراض کرن والا میرے دوستو آؤ ذرا اے بندہ سوچدا ہے جس وقت اون دے ذہن دے اندر قیامت دے دن اپنے مال دے حضور کھڑے ہون دا بھی تھوڑا بہت فکر ہوندا ہے کہ میں اپنے اللہ دے حضور کھڑے ہو کے جواب بھی دینا ہے کہ تو کی کچھ کرتا رہا ہے سرکار نے فرمایا ہر انسان تو دی دولت دے بارے سوال ہوئے گا تو کتھے خرچ کیتی ان دے جوانی دے بارے سوال ہوئے گا کہ تو کتھے لا کے آیا ہے میرے بھائیو اس تو پہلے کہ تیرے تے میرے تو یہ سوال ہوئے خدا را آخری پیغام میں دے کے اجازت چاہوں گا تے تواڈے تو یہی گزارش کراں گا جے میں تسی پہلے محبت نال بیٹھے رہے ہو میری آخری گلاں بھی تسی اسی طرح ہی محبت نال سنو گے انشاءاللہ میرے دوستو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے موت اس تو پہلے کہ تیرے دروازے تے آ کے دستک دے ان دے واسطے اتنی تیاری کر لے کہ جدو تو قبر دے اندر جاویں تے سرکار اس وقت قبر دے اندر بھی تیرے تے راضی ہو کے مسکرا کے تینوں اپنا امتی بنا لے
میرے دوست اس وقت بھی سرکار تینو اپنی امت دے اندر قبول فرما لین ایویں نہ زندگی گزار دینا فرمانیاں دے اندر گستاخیاں تے بے ادبیاں تے برے اعمال دے اندر کہ قیامت تے قبر دے اندر تو میرے مصطفیٰ دے کے شرمندہ ہو جائیں تاجدار کھڑی نے ارشاد فرمایا کہ اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری او جس دن آکھیا سرور عالم تو نہیں امت میری خدا دا واسطہ جیویں دے کم نہ کرو کہ میرا نبی تیرے تے ناراض ہو جائے ایویں دے کم نہ کرو کہ آمینہ دلال تیرے تے غصے ہو جائے خدا را اپنی زندگی میں بنا لو کہ میرا نبی راضی ہو جائے اس تو پہلے کہ موت تیرے گریبان چاہ کے ہاتھ پا دے اس تو پہلے کہ موت تیرے رشتہ داراں نو روا دے تیرے بچیاں دی اکھاں دے وچ آ کے غم دے آنسواں نو سجا دے تیری چار پائی نو میرے دوستو تیرے وجود تو خالی کر دے اس تو پہلے آ کے اپنے آپ نو آ کے رب دے حضور پیش کر دے میرے آقا نے فرمایا رب کائنات نے جدوں موت نو اسرائیل دے حوالے کرن دا ارادہ کیتا میرے اللہ نے انہوں اسرائیل دے حوالے کرن دا ارادہ کیتا انہیں عرض کیتی میرے مالک مولا اج مینو اجازت دے میں اپنا پیغام دے دیا رب کائنات نے فرمایا پیغام دے نے پیغام دیتا لوگوں سن لو زمین و آسمان نے سنیا اے موت نے پیغام دیتا نل موت الذی افرق بین دیوابی میں او موت جڑی باپ تے بیٹے نو جدا کر دینی وان الموت الذی انا الموت الذی یؤمر القبور ویخرب القصور میں او موت جڑی محلاں نو رڑ دینی تے قبراں نو آباد کر دینی انا الموت الذی افرق بین الزوج والزوجہ میں او موت جڑی شوہر تے بیوی نو جدا کر دینی انہیں پیغام دیتا ہے موت نے ہر بندے دے گھر دے وچ آ کے اپنا قدم ٹکانا ہے اس تو پہلے کہ موت دا ظالم پنجا تیرے گریبان تکا جائے پیر وارث شاہ فرما گیا ہے جانا مٹی دے ہیٹھ ہر ایک بندے بھاویں دھارے تے بھاویں چوبارے تیرے جنت جانا تا کچھ کر بندیا ہو ایویں بیٹھا نہ غیراں دے لارے تیرے موت تیری ایویں دی ہوئے جس ویلے قبر دے اندر جاویں جدوں تینو سارے چھوڑ جاون اس ویلے سرکار میرے آقا تینو ایک کے راضی ہو جاون او میرا نام آ گیا ہے میرا پیارا آ گیا ہے میرے دوستو میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت دا دم بھرن والے ہو لجپال تے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم تے غلامی تے عقیدت میرے دوستو اپنے دل دے وچ رکھن والے ہو توجہ فرمایا جے اتنا یاد رکھ لو میرے آقا نے فرمایا انسان دے ایک انسان